وآله وصحبه وسلم عبده ورسوله للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور أما بعد فعن عبد الله بن عمر رضي الله تعالى عنه قال أتيت النبي صلى الله عليه وسلم عاشر عشرة فقام رجل من الأنصار فقال يا نبي الله من أكيس الناس وأحزم الناس قال عليه الصلاة والسلام أكثرهم ذكرا للموت وأكثرهم استعدادا للموت أولئك الأكياس ذهبوا بشرف الدنيا وكرامة الآخرة أو كما قال عليه الصلاة والسلام يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتهم فاق النبيين في خلق وفي خلق ولم يدانوه في علم ولا كرم يا صاحبي لا تغترر بتنعم فالعمر ينفد والنعيم يزول وإذا حملت إلى القبور جنازة فاعلم بأنك بعدها محمول سيدي سرور محمد نور جهان مهتر بهتر شفيع مجرمان بر محمد میرا سانم صد سلام آن شفیع مجرم آن یوم القیام هر کی دارد خوف حق در دل مدام جنت المعواد حد آرا مقام حق بفرماید جی آوردی مرائے حق بفرماید چی آور دی مرائے اندری محلت کی مندادم ترا عمر خود را در چی پایا بر دائی او قوت خود در چی فانی کر دائی خالق نے اپنی نور کا جلوہ دکھا دیا سب نور کا ملا کر محمد بنا دیا
محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی، محمد سے عداوت ہے سبب برباد ہونے کی، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کہ لوح و قلم تیرے ہیں، جگ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ ہے عبرت کی جگہ تماشا نہیں ہے، غافل تجھ گل گڑیال دیتا ہے منادیو، گرد نے گڑی عمر کی ایک اور کٹا دی، سردار دو عالم نبی فخر رسول ہے، دوستان در سائلت کے نبی ورا گل یہ تو، حزب الرسول کی ورا شمی نبی ریدارے، ہادی دا کل امت دا اسلام دا باغ مالیارے، رضو ندی مائل کرب تصف کو لے دلدارے، داعی دا حق طرف تا ہادی اس بلیتا، بوستان در سائلت کے نبی غرا گلیتا، دا دن بخاطر اے حبیبت طائف لطلے وے، حل تکی پکانو مشرکانو تاوشت لے وے، دیرو کافرانو پا مجنون ساحر بل لے وے، صابر پا تکلیف صاحب دا تحمل یتا ہے، بوستان دا رسالت کے نبی ورا گل یتا، کبر غرور مکو کبر لزوال دیکھ پی مانا بشیر، یو رز با ان خلی بیل تن خور کڑے جال دے تو مانا بشی، سس عالم لار بیل تن نیست نابود کرو خلاسے تی نشتائے، سمرا غمون اید دنیا مخت موجود کرو خلاسے تی نشتائے، دیخ کلی خلی پا غمونو تردود کرو خلاسے تی نشتائے، نو تلا ادینو داستا کم طرف تا خیال دیکھ پی مانا بشی ہے، یا رز با ان خلی بیل تن خور کرے جال دیستو مانا بشی، دچانو آخلی مورو پلارا شی یتیمانو دبل پدر، دچان واخلی مورو پلارشی یتیمانو اید بل پدر، سوگ بی اولادا کرشی پاتے حق حیرانو وی دیر مزدر، کل خاوند خز جدا کی کوری اورانو ایشی کورو کر، و دنیا مکر خوشالی نیم گڑے حال دیخ پی مان بشی، یو زلبا ان خلی بیل تن خور کڑے جال دیس تو مانا بشی، پا مخدز مکی اے چدا سمرائے مقبری دی ناز بندی پکی، قدم پر اگ داتی دلان دی خبشری دی ناز بندی پکی، دیر خکولی خکولی مزکن غختلی اس بی اسری دی ناز بندی پکی، اے تپے نازی گی چی زمائے پا کسوک سیال دیخ پی مانا بشی ہے، یو زلبا ان خلی بیل تن خور کڑے جال دیس تو مانا بشی، ندیر تبر بدی پا کاشی نا اولادا او یوازی بزی، نبدی مال زان سر یوسی نجے دادا او یوازی بزی، دیر عالمون تین لارل نام را داؤ یوازی بزی،
مل پا قیامت کی نیک عمل دے ندا مال دے اوختے مان بشی یو رز با ان خلی بیل تن خور کڑے جال دے اس تو مان بشی تشید بلد جنازی سر روان شے کذان تا فکر یو رز با تروان امدہ سے پا ارمان شے کذان تا فکر بیا حس نکی گی چی بندی دا گرستان شے اکر ذات فکر خالی لار نشی تشتور لار نشی دا قیامت یو ساعت کال دے اختی مان بشی یو ظلب ان خلی بیل تن خور کڑے جال دے استو مان بشی دیر پا دنیا مین عالم لار لدنیا ناو دا چاوڑ لے ناز نعمتو نشتی پاتی لیر مانا اے پزان جڑ لیے بس کا تسو بکری خبری حافظ جانا واپا غم لڑ لی خپل غم کا و حافظ ادا جن دند سوال دے خپی مانا بشی یو ظلب ان خلی بیل تن خور کڑ جال دے اس تو مانا بشی سردار دو عالم نبی فخر رسول یہ تو بوستان در رسالت کے نبی غورا گل یہ تو منظم دی کل دنیا کا دا قرآن پخ تنظیم تابع کرے عالم حبیب استا خلق عظیم دوست دشمن رضا استاد عدل پا تقسیم دا شرک دا اقتدار باعث دا تنزل یہ تو بوستان دا رسالت کے نبی غورا گل یہ تو شو جنگ احد کی دی غاخونا شہیدانا دیر و صحابو زان دا دن کا قربان شکس نو دا فتح وائے دا رب و امتحان فاتح دا ہر میدان نبی مختار کل یہ تو بوستان دا رسالت کے نبی غورا گل یہ تو پیش دکھ دنیا تا عجیب کھلی اخلاق دا عمر دشمن ای دکھ بدل پہ اتفاق یم حافظ جان بندی ہے پجیل کے دو فراق پویخا ہم پا خواب کے میں پتخیل یہ تو بوستان دا رسالت کے نبی غورا گل یہ تو ان اللہ ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلی علی سیدنا محمد بارک وسلم وصلی علیہ. غم تکلیف مصیبت مقدمہ دیو ظالم ظلم درود وایا دے ٹولو تکالیف نم دے اللہ پامان کے اللہ پا بندگان و بان زما حقوق دی لازمی منز دے روجہ دا حج دے زکاة دے کلمی و الخیر و خیرات ہم در دی او در ایبا بندگان نتا پوس کم چی دا عمل زما دا رضا دے والے نکڑے اللہ ازو زما فرشتے دا کارونا نکی لکا منزو نشور ہو جے دام پا بندگان و بان علا ادا فرض کری دی اللہ و یو عمل دے یو کار دے یو نیکی دا یو ثواب دے چھ دا زم کم زما فرشتیم کی او دیسی لکی مومنانو تم ویم چوکوئے اللہ ذو الجلال دویشتم سفارہ کی سورہ احزاب کے دا آیات نازل کرے فی شان حبیبی ہی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اے خلقو استاسو یقین دے ایمان و داقی دے نا دیر لرلا یقینو کہے تحقیقو بے شک اللہ و دا اللہ فرشتی یصلون علی النبی درود شریف وی پخپل پیغمبر اسم وی سبائم وی او تر قیامت وی اللہ وی چیز زما فرشتی درود وی نو اے دے ایمان خاوندانو یا ایوہ الذین آمنو او ایمان والا صلو علیہ وسلم تاسم درود زما پا حبیبا و سلامون وائے چی دا عزت و دا برو خاوندان شاید دا سپیرا و رزم رو کشن
تردی پورے پیغمبر علیہ السلام ارشاد گرامی رہی او مسلمان پما یو زلے درود ہوئی بدل اللہ خلاصی لس وارے پہ رحمت نہ ورئی لس گناہ نہ معاف کی او لس والا اللہ تعالیٰ درجے ور گئی پیو زل درود کے دادم رخیر دے یو حدیث کے فرمائی چی او مسلمان زمان واوری محمد صلی اللہ علیہ وسلم او پمائے درود نوین فقط جفا لے ظالم دے ظلمیوں کو بنصاف دے یو حدیث کے راضی نبی علیہ السلام یو رضی تلوار بانے کور نہ راغے حضرت عجر رضی اللہ تعالیٰ عنہ وہی نبی کریم اے راو دا ممبر را دے خواہ کا چھ ممبر دے خواہ کا پیغمبر علیہ السلام ممبر تو خطو دیڑن بنے پاورے تنو اللہ پا دربار کے سوالو کچھ آمین او چھ دوئے میں تو خطو نبیائے آمین ہوئے او چھ درئے میں تو خطو نبیائے آمین ہوئے صحابہ کرام حیران شو چا رسول اللہ تا خنور کل دی منبر تا خطلے اور آکس شوے خدا مین تا نو ویلو دا والے پیغمبر علیہ السلام فرمائل چے اے زما صحابہ ما نو ویلی نن میں ہوئے اور دی یو باعث ہو چیز پاونے تو ختم نو فرشتہ جبریل امین دا اللہ مانت کر راغے ما تا یا رسول اللہ اللہ فرمائی چیو مسلمان باندے درو جی میاش راشی دے پکی دمر عبادت نکی ذکر نکی قرآن نوی دا قرآن اور دنو نکی چھ دے اول سو میاش تو گلاہ نے ماہ معافی اللہ وی زبہ تباکو مو تبادشی فرشتہ وی ماں پہ امین وی لے اللہ وی یا رسول اللہ تا پہ امین وی چھ دا ظالم نے خدا تباکی چھو جرالا دا پکی دمر خدا ہونا پہ جندو دا تباکی دو دے ویچے بیار بلی تو ختم نوم فاغ فرشتہ بیار آنا دے اورو نا دے خواکی نہیں مچھے دے خواشے لکا بھی با دے خواشا زید اورو مخیتہ ناسے حسن خلق خلق کورون تنا نوی دا معشومان ناسی دا بوم گڑ وڑ کی چھے دوئے میں تو ختم بیا فرشتہ رانا ما تو یا رسول اللہ آمین و آیا ما آمین و ما پختن ہو کسے چل دے وی اللہ را تو وی چھ دا چا مورو پلار جم دی خزئی کا الکی کا رکے او کلوئی خوچ دا مور پلار خزمتو نکی مور او پلار رضاو نساتی خفت الارشی دنیا ام تبا دا اللہ وی زبے تبا کم رک بے کم پس پی ربی پڑی دولت کی ببیزت ای کہ یو کسو کا دعالو خو خدمت لازمی او فرض دے اللہ وی زے اسم حلاکو مو تباکو مائی جبریل تو آئی چھ آمین خدا یا تبائی کا اے حبیبہ اللہ وی تامین و استادہ پاکا خلدہ چیزان مسلمان گڑی او دمور او دپلار عزتو نکی خدمتو نکی تابداری ہو نکی دا غضرورت پورا نکی دا تباہ دے حلاک بشی و حلاک دیشی میں ماں دائم دل امین زکا ہوئے خبر پوئی گئے کنا آئی جی دا ورون تا پوستن دیلوے ہو نکو پوش رہے پا مطلب ہاں ادھریم در چھے براو ختم بیا میں امین ہوئے نا فرشتہ بیارا لمات یا رسول اللہ من سمع اسم کسوک چستان ام وہوری ولم یسول علیک پتا درود نوی اللہ ویزب اعتبا و حلاکم سپیر بگرزی تو موہی چی آمین یا اللہ تباہی کا چھے زما امتی دے ما پزن کدن کے دل سوال کرے پیدائش کی میں کرے پا معراج کی میں کرے دے پا قیامت کی بے اللہ شفا رسا و شفاعت کم پا قبر کی شما ہو پی جنی جنت تبزی و دا ظالم پا ما درود نو انو دیر ظالم دے تباہی کا پیغمبر علیہ السلام چاہتا خیری ندی کری خبر پوئی گئے کنا خود دی وقت کی زکا اکری چی اللہ وی اکا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى اللہ اذا زانہ دے سے نوئی چھ زو تو ما کہی عزیزان لو خبکی گئے ما سے چند کسان یہ کشمیریانو پجمات کے سب زان تا یاد کے خدا یو سو کسان مو لڑی دی خوشو کا دے چدا چینج ہو سر دے زکر کسل پیسے روپے دا ہو گئے پو چیو پیسہ بکے کم ان بیس ہوکنا لی ٹھیک دا کنا خوش دا ما شمان را غلی چھتا سکے کار برابر شاہ نور خیاران لارا کورتا اور رفیہ کٹو نائے وہ خالی پرا دوں کنا خی ہو گرو خدای نے تسار او دو کی چی غل پر راش سامانیوں سے ادھے اور بسمان اسی
یہ اور اللہ پیغمبر ناس دے صحابہ کرام ٹھول چاپی رہی آقا دو جہان وی و صحابہ واو رہے چکم مسلمانان افتکی اوزل دین خبر وانا اوری دا قرآن دا آیاتونو نا خبر نشی دا پیغمبر دا سنتو نا خبر نشی اللہ ذل جلال بدا خلق دوزخ تب یئیم اصحاب طول خپشو تیر حیران شو چیا رسول اللہ دخاریو خلق دگن خلق خام خاوی جمعہ کی آوری اخترونو کی آوری قبر کی آوری غم کی آوری خدا بانڈو خلق خوبدی امتیان ٹول دو زخت لارشی دی خوی پمیاش تو اکلونو کیوں نہ آوری ٹھیک دکا نا آئی او چید آوری دو سوکرا اور اولو والا راشنی آران تے کورت لارشی سپلائی بطرخ کی نیسی اپا مختیو دی خدای پاک اچتا دا دی مولا پا دے بریتو کدس مری میں اخت دے بیانش ٹنگی دے اصحاب کرام خفشو دیر خفشو اللہ پیغمبر پا امت خفکی او دا پیغمبر پا خفگان اصحاب کرام خفو ٹول خفشو حضرت علی دا سلورو سلسلو دا دریو سلسلو دا پیرانو پیر دے خوا جائے دا نبی کریم دا رضی دے دا حضر فاطمہ تا زہرا دا میاگانو سیدانو دا مور میں خاون دے دا کربلا شہیدان واتیا کسانو نیادا دا حسنینو پلار دے دیر خپش کور تر آگے تک زیاد مختخت رنگ تختے دلے دے استرگے دا اوخو ڈکی دی بی بی فاطمی و تو قتل حیران شاہ یا سیدی کیف حالو کوا زما دا سر سوری اولی طبیعت خود خن دے مور بی بی عائشہ ام ناستوا یعنی سیب تو خود خفا ہوں دے دا ولی حضرت علی سے پستر کو کی اوخ کی دی بیا بی بیانے تپوس گئی یا علی صدا سے صدمہ دا غم و تکلیف دے ستا خسترگو کے اوخ کے مایا شوی ہمیں بتا دے جی ماتا ہم آیا علی سے وقت یہ خفا نہیں غم نشتے اور دل مندی نن نبی کریم دوار جہان و سردار دا امت پا مستقبل کے او فرمائل چی او مسلمان بحیثیت مسلمان دیو عالم واز تکین یعنی افتکی او دلواز او دا دن خبر وانوری قرآن و حدیث وانوری نو دے دے دا خیال نہ کئی گنی جنت بلا شم دے براہ راست دوزخ تزیم او دا حضرت علی سے خبر ہو دوارا بی بیانے پا جڑا شوی یہ خدا ہے ہم دا خبر دا دا بانڈی خلق وارو خبری کی نا یا اللہ ستا حبیب خو وعدہ کری اللہ تام ویلی دی چی ولو سوف یعطی کا ربو کا فترضا حبیب قسم دے خام خواب دے رضا کو ما چے پتھ رضا کی خو نبی کریم ورطو یا اللہ ستا پلو شان میں قسم دے رضا ما چے صدرا کری خو یا اللہ پاغی برضا نہیں چی سو پور میں ٹول امتیان جنت تا نہیں تلی کہ یو امتی میں پا دوزخ کے پاتی شی اللہ ستا لوی دا ستا جلال دے دا جنت تا نظم دا امت پا غم بانے خو پیغمبر دا خدای جنت تا نزی او دا پیغمبر دا خفگان دا پارے امتی دا کور جماعت تا نرازی نران دی کا نا ہاں جی تاسوا تاسوا ہے نران دی ہوں بس نر دے چھے دا اٹھنو وقتو نا دا اٹھن سر براتو ادا دا چاہو کلپا با اس کلب ہے شپیر ہونو والی پاس کی دیو سویا وردنا چاپی را پلاٹ پینڈی وی ہاں دین خبرو لے نشی رات نو دے بخدای نگر کئی ہاں جی لوشی نر آو کارشتا دے مرکے خدای دے خیر پیغمبر علیہ السلام یا اللہ کا زمان امتی دوزخ کے پاتی شد جنت تنظم او چید اللہ کلے پیغمبر جنت تنش نزی یو لگ 24,000 پیغمبران جنت تنشت لے داغی امتو نا نشت لے سوچے دا محمد صلی اللہ امتی جنت تنیت لے نا اللہ دیتا سو امونگا ٹور جنت تبو دیتا آئی تیار خوار سنگم فضور آمین رکھا آمین پا آمین جنت ملاوی گی داتا سو لاسو گی خواری محنت بکے شفے برون عبادت بکے منزون روجی نو بھی آمین ہوایا
خدای رحم گیا سکو خپل کار وکړي. بیبیانو د پیغمبر بیبیا او د پیغمبر علی السلام د زړه جگرگوش بیبی فاطمی سیدۃ النساء الجنه چې واورید محبت دومره دې مینې دومره دا بندگی د خدای منل پکې دومره دا مور عائشه بیبی وای وفاتې می پاسا او دسو کا ځان تیار کا الا زر کا یو درکات نفل تو کا دو بزوکم چې الله د پیغمبر علیہ السلام د امت د بخل ذریعہ جوړ کی مونږ دومره خپو او دوار نفلونه دوار ولا کا ته وکړو لبی خدای تونی یا اللہ دا بانڈی خلق خوپا وسادو دے دندو دا دنیا دا غمونو ناڈوزگاری گی نا پکال کی مناوری یا اللہ میرا بانیو کا اللہم شتی ترزاق العلماء یا اللہ دا علمانو روزیو خرکا ملیانو علمانو روزی خرکا چھ پخ پلدی یو کلی تدی یو کندی تدی یو مالی تدی دا دن واز گئی چی دا کورا ڈومتی دا پیغمبرو نخوزی خوچ دا دن خبر واوری دا ملیانو دا تاسو پا خپل کورونو خواہ کے ناسے مونگے پا مخکریو کلم یو خواہ دیو کلم بل خواہی نا دا غدوارو میں دو خیرو آغستیو نو کستاسو خواہ داو کنا خواہ خواہ دا زن برخا دا کستاسو خواہ داو کنا خواہ خواہ دا غریب زمون برخا دا نو گردو با کاور اشنا واورا کنی کشمیانو دا کندی خلکو کور کین ہے کور دن نا پردک دا کٹ دا پاس ناس او ملاس تا خورلن دا وڑو مورخ کو لخکاری خدنا نا چی تا ملاری دا دشمنی فیتنی وقتی دیر خلکی دیر تمانزو نو تخت او مخلورانو چی تا پاتشی نو خمی آمدن بر سر مطلب دانن دایوب دیر دا دیرونو او خویند دا یو مورکه فاتشی دا بشری همدردی او تقاضا دی توئی د مسلمان اهل سنت والجماعت چې څنګه په ژوند یو مور او د پلار برخه کولا د یو ورور او د عزیز او د زی او د خور او د لور برخه وا دغه سه الله او د الله پیغمبر وی بعد الموت د مسلمان هم برخه دا دنګ دا کیدا او په دې اخره مسلمان مړي په خیر او خیرات کوي خبر پوئی شئی کنا پا دی کئی چی دی مسلمان دا دنیا جون مال تیر که پلارو مورو ماتر رو چاو زما پا غم شپیر اونے کی زما دیر حمدر دی کری دا اس اگر دنیا دا دی جون دخ بدل شو یو بل جون بانی او دا جون بطر قیامت پوری ہوگا دی چی منگو تا پخپل پختو جبا کی دا قبر جون دوائی دا قرآن او دا حدیث پر انا کے ورطا برزخ وی عالم برزخ ومن ورائهم برزخ ونیلا یوم بعثون ولی دی دنیا نا اللہ ویا بل جن دی عالم برزخ دا قبر جن دی چی دا دیر الى یوم بعثون تر پورتا چی دو دور دی پوری بدا جن دی نبی کریم ارشاد فرمائی وخلق دا قبر خیال سار سات ساتھ ہیں دا قبر دا تکلیف مصیبت نا دا بچاو سوالو نا کوئے نبی کریم بہر ماز پسے کہو اللہم انی اعوذ بک من الجبن واعوذ بک من البخل واعوذ بک من ارذل العمر واعوذ بک من فتنة الدنیا وعذاب القبر اللہ بخیلینا بوز دلینا کنجو سینا میں اساتے دا مخلوق دا فتنی فساد میں اساتے امین اللہ دی موٹول اساتے ضروری دا خواچا اعوذ بک من عذاب القبر لا دا قبر دا تکلیف مصیبت نمو ٹولو ساتھ دا خورا کہ اللہ دا دا تکلیف نہ بچ کا دیر تکلیف دیر مصیبت او بیماری تیرا کا دا چوڑان دیر آغلو ما نو دا غیر دا محبتو چی دائی واری دل دا دین خبری واری دیو دائی محبتو او دینا پس لگے گندے سوخ پس دی اغی غریب دی بیمارے تکلیفو نور پی راغے پریوتو سرے پا وجود کے دیر تکلیف راغے دی پخ پلو اسبان دی پخ غریبے کے دا اغی غریبی خدمت کرے دی اس خیراتو کا لکا دا کلے مالیاتا معلومہ چی دی غریبانان کے ناستے نشنو سلا پچھے غبانی دا خوب اوبا سے خدا دوائم فیدوا حدیث ہو بارک کے راضی
امام غزالی رحمت اللہ علیہ دین یو ڈیر لے عالم امام تیر سے خبر مکو بچیا خبر مکو غلی اگر یو ڈیر لے کتاب کرے ڈیر کتاب انہیں لکھ لی دی وہ یو ڈیر بہترین کتاب دا حدیث و دا قرآن ام دا سالا دا قصص و نڈک فدولس جلد کرے احیاء العلوم الدین نظر کتاب پر بنی جل کی اگر دا فضائل علوم بانے دیر لوئی کوشش کرے بلا فضائل دا علم دا علم سا دا محبت بیان کری دی یو حدیث دا سی لکلے دا پیغمبر علیہ السلام وی فرمائی کہ یو مسلمان عالم دا دین مسئلہ ہو کی امیان اور عیدن کی ہوا ہوئی نہ دا علم نے کہتا عمل تا تیار دے ہو نہ دے عاملانی کہ لورزلے خدا اللہ کو لے حبیب وئی دا یو مسلی قدر دا خدای پا دربار کی دمرا دے لکا دا مسلمان عالم او دا امی چاو یو وئی لکا دا پدی یو مسلی وقت زرکات منذک نفل نہ دا گتا دے دا کنا ہے جی خیرات خو کو نہ مالی خلق بے ہوئی ہو یا بیا خو ہو یا بے دی خوا خدا کا ثواب دے پاگی کرو راضی ریا راضی عرص راضی خودی کرو ریا نشت دے دا خواری دل دی او ویل دی اللہ دستا سا زنگ دا عقیب نستا نصیب کی چھ پش کرو اش کرو دا خیرات رجی او وخی ہوئی شی او دا دنیا و مسئلے و مسلمان واو رے دائی ہے واو رولا دا دی ثواب دا دغی نڈیر زیادتے نو دا دو خپل بل محبت او سوت کرے رے دنی الاد النبی دا پروگرام تے رکھ کرے دے اللہ دیا غیر غریبی تاغا سفر آسان کی دنی وجنہ اللہ پاک جل جلالہو دا پیغمبر علیہ السلام پہ وساطت مونگ تے ارشاد فرمائے چھے خواب کی دونی سا دا ماضی و مستقبل دا حال طول مسئلے پیغمبر علیہ السلام مونگ تا پا پیشنگوئے کی کری دی چھے شمدی دی صحابہ تا خودلی دی پا واقعات تو پا قصص پا امثالو کی بیان کری دی ہویا امام بے حقی دا حدیث نقل کرے نبی کریم وئی وا مسلمانانو گویا عقیدہ دنا تباہ نشی کا عقیدہ دی خراب اشوا تو لبیڑی بدی چپشی بیا دی شے پا خیر او پا فیدہ کی نرا دی نہ بدی یقین پا زئی اب یہ فرمائل چھ دما پا امت بے ادا سرمانا را دی چھ دما موسیٰ علیہ السلام قوم بنی اسرائیل اتلک خلقو او پا اسلامی دائرہ کی دا اسلام پا معاملہ کی او دا دن پا معاملہ کی اگی دلی دلی شو تولی تولی شو یو دعا درے سلور نا نبی کریم وئی دعا یا دلی شل ہر دلی با دعوہ کا ولی چھ بس جنت بس دزم او دا بل کافر دے خبر پوش رہے دا باغی دعوہ کا ولی نبی علیہ السلام فرمیل تو بیدار و سی واو متیانو زما امتیان بد دے او یا ڈلی شی اگین با یو درجہ اوچت شی وگرے دا با سیاسی ڈلی نہیں چی دا نیشنل دے او دا پیپل دے دا با مذہبی ڈلی پس پین جامع کی بھئی دا عالم او دا ملا دا مبا کئی واقعی دا با خنی پیغمبر انشاد فرمائے دا دریا او یا ڈلی پدی کی با یو ڈلاز جنت تذی دا جنت حق دا دی دا اللہ فیصلہ دا دی او زما دا امت دا غدو یا دلی دو زخیان دی خواہ رئی نو اللہ دی مون دی جنتیان اسر مر گری اصحاب احرام چیہ رسول اللہ استا امت بی دو زخت با دی این دو زخت و جنت پا پاکی دا تلا دی چاکی نئے خراب دا خود دے تول خراب شکر بزرگان ہوئی دا کی دی مثال دا پیو دے دا شودو دے پائے پی جنے گا نا خود بے پی جنے کی سار مالی پائے چاہے کیا چاہے ماس پخی نم نو پائے خشے دے سب پائے بہترین شیرے نبی علیہ السلام فرمائی چی مسلمان ہر خوراکو خور پلاؤنا زردی چرگان ہر سے اخوارو خود دعا چی کی یا اللہ شکر دے چی مالا دے رزق راکا اللہم ایتنی خیرم من خدای دا دین رالا خر زخراکا فلاؤنو زردون رالا خر زخراکا و نبی کریم وی که مسلمان پیو فرل
دا بنوی چی اللہ دین خد دقرا کا دم رب وی اللہم زدنا منہو دا دین را لنورم لیر پیرا کا یا اللہ دا بازار نمی دو بو شریک را ہولی پاو را ہولی خدای تاس رشت دی یو خمد دار چی لے را کا کنی یو غاو می خرا کا لیلی طول نور کی مجھے سروائے بے کم دے پٹی مشتہ سا خدا وردی کنو بیا بہت سر گورو دے وجہ جانو پہ بہترین شیرے او پہارا بیمارے کے پہ دو حکماؤ ڈاکٹرانو دا مسئلے چی دا ضروری شے دے یو سرے خراس کاک نشی کولے دا غب بیماری دا بلے پریشر دے بلا بلا دا بلا بلا دا ٹی بی اے ہر سری خو ڈاکٹرانو بائی تو گورے پہ فرا نوڑے موڑے ہو نا پھرے پڑھائی فیٹ میں آدھی تو کیوں جائز دیا گیلا خدا کے وجہ دادا حکماؤ ڈاکٹران لکھی چی پپیو کی سلور ویٹامین دی ویٹامین ای ویٹامین ڈی ویٹامین سی ویٹامین آئی سلور ویٹامین دا طاقت مادی دی پکے ہر شے بم میدہ کی شار بھی نال بھائی طاقت دا پارا کچھ ہوزی او پہ ورطلو سر چکم دے دا میدہ حضم کی یک دم تینا کچھ جدا کی او دوین مقامات ہوتے ہو رسے بہتنی شہر ہے نمزرگان فرمائی چھے دے دے پیو مثال دا کنے مثال پشان دا پیو دے چھے پی صفائی روگی کا نا ہاں جی چھے کے واچھا وچھے بدر افرو کی پیرنی تی جوڑا کا جوڑی کی تھی ماسکر تی کی گی او داغی سر سر تینا دیر شگن جوڑی وشاتے چی دا پہ روغی کنا ولی کپینوار شی خراب شی فندی پی کشا تراو غندی شی بیا نچے کیا چولے شی نتی پیرنے کیا چولے شی او نتی نبیا یارا کچا ماسکر کی خراب شو کنا چاکی دا خراب شوا دے جانا دا جنت ترات تما تل توقول ری او نہ د دوزخ نہ یرا کی بس کسی خوخ یرا کی عام ادم بر سر مطلب اللہ دے سنگ اکی د سما کی پیغمبر علیہ السلام وی دعا یا دل دا دعا دے امت بدا کی دی پلہ ہاں دوزخ تدی باقی کی داری تفصیل دے خوارج دی روافض دی معتزلہ دی قدریہ دی جسمیہ دی نجاریہ دی او دا پفن من کی بیاڑی نے ڈلی دی ندا دی دو ڈن دا کی دے چھڑے مرشا ان قطع عملو عمل نامہ ختم شو بس بیا پس سرش کوا ما لار ختم شو مور پس خیرات کوا ما پا کی جمعہ کوا ما پا کی سلویختی بس لار کنا بیا تیسے خوارے تو والے پا کم لار بانے علیکہ لاب مجمع لیگی تاہو پی خوریا چولی یہ کہاں سے داخل ہو جائے گا پریگی دا مرا لار پریگا او دا مسئلہ منگا خمن والا کا پیدا دا پکی دا بلا شے پڑے سے ہاں بھائی خم دیرہ نا جوڑا با بلائی صاحب اس نور پاس اسے لگے نو دا پا خل کو باندے خل لگی دا مسئلہ کنا ہاں جی عزیزانو شریعت منتوی چی دا بندہ دے اس تا دا دیکور فی دون کے ہو پا دیکور کے برخوا دا تال مال پیدا کرے خواری کرے داستا عزت سا تلے دا تال ہر سکڑی ری کدہ دا پچا کرا دی نستا حق دے واری سی تب اعتوا سولے او کپا دیم رشتہ دار دے قرضی دا دا شریعت پلی نازم دا چی دا دی رشتہ دار موری او کپلار روی او کخور پا دا قرضی او چادر بانے دا او کو ورکے میں گوابتی غارے او کدور نکل پورت دا قیامت بدی عذاب کتنی ولی پا دی سی لکی دا مسلمان بانے دا حقونہ دی شریعت دا دی فیصلہ اکران چوئے دامات الانسان ان قطع عنہ عملہ الا من ثلاثت ان کلچ انسان ورشو دا عمل نامہ غنڈشی اگر روز نام چچی فرشتی پکی روز مارا دا سار دا ماخام و ماخام نصار پوری لکل کی گی خکامل مکمل ڈیوٹی دا یو سات آغا فلن دے کتو دیم دے کت سرناتی او لکی چی سکے چی سا کت دیم لکیو چی برا دیم لکی چی او نوڑے خلی تا دن نکیو چی خلی پہ وائی دام لکی اچھی دو بو پس یو ساس کیا اوکا پدوت دام لکی قدمون ہم لکی خوچ انسان مرشنو دیتا اللہ ان حکم کی شدار رشتر بن کئی اور اللہ پا محفظ خانہ کے داخل کئی سر مرشن شیخ جلالدین سویت رحمت اللہ علیہ پخبل کتاب کی لکلی چیزا فرشتی دا کرام ان کاتبین اللہ نے سوال کی لبا سر مرشن دا ختم رشا مون چرت اللہ رشا مون لاسمان کے زہرہ کا اللہ وردو یو فرشتو نشتا اسمان دمرا ڈک دے چھ دیو قدم زے پکی نشتا بیا دی سوال کی اللہ مغل زیز مکہ کے راک اللہ و از مکہ کے بنی آدم دا آدم بچوری دی پھر آن دی کم دیر زے نشتا
نو دا دواړه فرشتیاران چې الله چرته لاړ شو چې مونږه په خبره پوهېږئ بس دا مشران ہو دشوے کہ زمین ہم نہ ٹول بھی ہو جیوا تھا ہاں یا خدا یا آؤنا ہو کوئے کنا خیر دے عمل ما کوئے کو ماتا آؤنا کوئے پرے دے مدا فرشتے سوالو کی چمن چر تلار شو نو مومن مسلمان شریعو کا خزی فرشتو تا اللہ حکم کلا شئی دا دی مسلمان قبر سر با وقت روئے غلط گناہو نتیشی ستاس اخلی پاکی دی خدمتم کرے دا بنین انسان بس ہر وقت رانا سوال کوئے چی اللہ دادا دم بچوڑے و بخا دا مسئلہ تاس نو آورے دلے کہنا آو کو آورے دلے نہیں شیخ بھی کہنا تاس اخلی یاد ناسی دن ساتھ ہے پیغمبر علیہ السلام وی دا دو فرشتی دا اللہ دا احکام محکومی دی و دا دی مسلمان قبر تا بناشتی که خزی سری دی بل دی وسی دو اجازت نشتا دا مسئلہ شرح صدو فی حال الموتا والقبور کی امام جلال الدین سویتی لی کلی دا و چی دا چاشو کی کمولایو کا امین و داغی کتاب تا پوسا و معلوماتو کئے او دا کافر قبر تا دا آغاغ فرشتی کی نی دا کافر خو نیکی نہ تش گناہ لکی خو فرشتے و تناستی اللہ حکم دے چی دخ خو خیر تا ندی کتلی فسألونی ایمان سوال کوئی اللہ دو زخ کے والا غد دا زعذاب زیور کربتے پرے ندلے دشمنو دا اسلام دی کافر تا دا عذابو نسوال کیا و مسلمان تا دا جنتو نسوال کی نو اللہ دے دنگا مرگری فرشتے زمون دا خیر پکار بانے مشغولی کی چا خیر ہوئی پیغمبر علیہ السلام مبارک فرمائی چکل انسان مرشی دا عمل نامو امن قطع شی محفظ خانہ کے داخل شی دری اسی دن لبیا اللہ وی پران را یو داغے ننیک اولاد دے چی مور پلار و تا دن خولی منز او دس خولی دا بچی پا دبرا وستی دا وقت منز کئی دعا کے اللہ ماو بخے او زما غریبانا مور پلارو بخی دا تش دا لپی دوا دا دے مور پلار دا پارا دا حکومت او بادشاہ نا زیادہ مرتبہ لری کہ خیر خیراتی اوکو قرآن یو پانا اولوس یو درکات نفل ملدی اوکو نفل روجے ہونی وا حج بدل ورلوکا دا پا قبل کے مور پلار کدے اولاد ناراضی دے جنت نشیت لے خوچنی کمل کے مور پلار دے بخی دم خوشال شی اللہ چس ترگی پٹی شی زماد دے بچو ربت جنت تبوزا آخ افغانی دڑا نوزی دوے مزریہ دا لیکلو دا پار اللہ پار پیغمبر وی دادا او صدقتن جاریہ چایو نیک صدق جاریہ دا مفاد آمد پارے او کارو کو جماعت جوڑ کو لاری جوڑ کا پلی جوڑ کا اسلامی مدرسہ جوڑ کا چاہ طالب ملا سر کتاب آغس امداد او کو یو کنڈی لے یو سر یو زڑو کے واغس یتیم لے ٹوپے پسر کی خودا مدا اللہ کو لے حبیب ایدا صدق جاری ادا چھ دا کپڑا دا توپے دا ضرورت دا مسلمان پوری جماعت جوڑی خلق پاکی منزو نہ سبقو نہ ذکرو نہ کئی دا ہر چا بخفل پورا سوابی خدا دی طول عمر بچی چا جماعت رخ کریا غلب قبر کی آواز ور کئی اچھے دا کار دیر نہ شو ہاں دا دی من دے برخ زیادہ شو کنا رضی و جنبی غم علیہ السلام ارشاد فرمائے من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنت چاچی جماعت جوڑ کو للہ تعالی اللہ دل جلال بولا پا جنت کی بنگلہ وار کئی پا جنت کی لا عین رات ندا غستر گلی دلی دا ولا حزن سمعت ندا چاپا وگو داغی صفت را غلے ولا خطر ببال احد نداغی نقشہ پر رکی رات لیکن دا بسنگ بنگلہی مخوا لگے چلتا تھا ارباب جہانگیر بنگلہ برا رکھی ہوں یا بتو جنے جو اگر آ گئی دا داغے پمخ کے دا سی دی لکھ خاوری رے آ بد بادشاہان و بادشاہ بنگلے اللہ دی مونگ لگا کی صحابہ کرام ایران رسول اللہ مونگ بہت جمعہ جوڑو لے شو تیر حساب پہ لگی رحمت للعالمین و یعود ما دوستانو جمعہ دیو سلی کار نہ دے
کجمات یو مسلمان د چنچنی دا جالی عمر دے جوڑ کا اللہ دمر بے پرواہ غنی دے دلو شان مالک دے چی دا دا جالی دے پا بنگلہ اخلی واسے چنچنی جالی دے پا پکمون جوڑ نکلے شو خوچی یو خفت دے پکیو لگا دا چنچنی دا دو چنچنی جالی دے جوڑ شو ٹھیک دا کرنے دیر آسان مسئلہ دا خفدائی دے من لے توفیق راکے دیر دریم نمبر نبی وئی او علم ينتفع به الناس اچا علم کو دنیا سے کا قرآن ہوئے حدیث ہوئے فقہ اصول ہوئے بل مسلمان تیخی ملا مردے خوچی سمر شاگردان مسلمانان ہو دن مسلی کتاب ہوئی لی چاگی سمر وی خبر ثواب ایزان لی خدا غی طول عمر بدی ملا لقبر کے ورگئی نسو کرم دا یاو نا دے محضر دا دو خوبانو دے سو کرم دا یاو نا دے محضر دا دو خوبانو دے او زید خبرو یانو دے کل مکان کل لا مکان شی زما دل نو کل دغ کل کل ہم دا منزل ریشی یو صدف دے جمع پکے دوار مرغل ریشی او گورا محل دا قسم قسم مطلبانو دے زید خبرو یانو دے کل مکان کل لا مکان شی زما دل دو ندی اور دے کل عالم اسرار شی او کل پک نقش دا خیر الورا مزار شی ہے روغ ندی مفتم دے پا فتنا اخت یارانو دے زید خبرو یانو دے کل مکان کل لا مکان شی زما دل نو سمر موارد چی دا اوصاف دا جانان دی دمر ای موزیان مقابل کے رقیبان دی رپی ہر ساعت مستر دا یری دا موزیانو دے زید خبرو یانو دے کل مکان کل لا مکان شی زما دل نو کلش بلال چگی دوا محمد آوہی صلی اللہ علیہ وسلم ازمام سلم دا وقت میں آئیے رکھ رہا پیغمبر نو مواری نو صلی اللہ علیہ وسلم کلش بلال چگی دوا محمد آوہی او کلش منصور حلاج دا ان الحق صدا وہی یا مزا عاشق عادت میں خواہ دا پتنگانو دے زید خبرو یانو دے کل مکان کل لا مکان شی زما دل عزیزان اللہ پیغمبر علیہ السلام ارشاد فرمائے چه دا جمدی دمرو دا پار سہارا دا دا مسلمان بچی چانا بچی پادشی نیکانی او دا مور پلار پا محبت کی دغس دا خدای پا نمور کرو خیر خیرات دینی محفل جور کی نو دا اغا غریبانانو بیسوک او مسافر دا پار دا دیر لو عزت اسباب دیوش دیسی لکی خبتا سزو خبر کم خامخا اول دا درود شریف مثلا ما تاس تو اکلا استاس و لاخل پر نراؤڑی خدای دی زنگ داخل پر آواری زکر چی داخل مونگ نخیال محمد اور گلنار بیگم دیر اللہ ریشتی دا اگا شیخ لیل راضی خود دارا لہو سلاح سل حال نراز فدیبان بزرگانو علماء لوی لی کتابو نے لکلی دا درود پر فضائلو پر برکاتو پر خیر اور دا حدیث کتابوں نے صحاح سے طور یاد ننور علاوہ کتابوں نے دی دا درود شریف کے باقاعدہ باب الصلاۃ پورا عنوان والا مصنفین ہوئے خیر اور چاہ پہ علاحدہ کتابوں نے لکھ لی دی نو یو عالم دے اگر یو کتاب لکھ لے دے بہترین سرد دے واقعات ہو عالم نوم دے علامہ سخاوی رحمت اللہ علیہ کتاب نو میرے قول بدی فی الصلاۃ علی الحبیب دیا علم دا کتاب لکھ لے دے پکے ڈیر واقعات دا درود شریف فضائلوں کے یا واقعہ پکے لکھ لے دا مختصر ہوں دے دا نو تاس تو بہتر ہوا ہے مفہم دا کنا علامہ سخاوی رحمت اللہ علیہ فرمائی چھے دا درود دیر فضائل لی چھے پیغمبر پک پلو اینا کلے دا پاغت آئے اور کسے لکھلے دے چی نیراک بالاکہ کے عفیف نمی او خواب دے کلے دے دا دین یو دو کسان حجان حج لالل یو پلار دے یو وسر زیر دے اللہ دی منگا امبوزی دے کلی حبیب بطن لہ دا دوار کسان چی لالل نو دوار پلار زیر حجو کو خو
په محبت سره عمرې وکې طوافونه وکړو مدینه منورې ته د پیغمبر مزار مبارک قبر له لاړل واپس د حج نه روان شو. دی چې را روان شو راتلل د دې شام په لار راووتل او د شام په علاقه کې د مېخ نوم یو ښار کې د دې شپه راله چې شپه راله پلار زی دي مسافر دي چرته وټل سزای خو ته بایلاو نه شو نو د شپې سو حصه تېره شوې وه. د یو دکاندار د برنډې په دې مخه کې دواړه پرېواله او مسافر ته خو چې کوم ځای ملاو شو نو خدای نو ها جی پلار زی دلته دمه کوي نو دا الله فیصله د انسان د خپل راتلونکي وخت نه خبر نه چې تا سره څه کوي نه گاه په دې پلار غریب باندې حیدر اغلا دې غریب ټوله شپه د دې الټو دستور نه بیا آرام دی دا دی غریب سره ټوله شپه روم ته حیران چې خدای نه ډاکټر شته نه حکیم شي او زه حکم دا الله فیصلې دي نو چې د نیمې شپې نه وخت واوړېد نو دا پلار دا خپل تکلیف نه مصیبت نه ناعلاجه شو او دروح امانت رب ذل جلال تو سپارو انا لله و انا الیہ وفات شنو نو مرے گرے دیر گران شے دے کنا ولی چپ مسافر ہے کسی تا رشتہ دار مرشی نو دے بیا دیر وار خطا ہے سڑے پچھے گو شو جار یہ خدا آیا لار میں مر شاہ دوائی دعا سورے رک شو اللہ دنیا میں متباہ شو داخرت پتن لگی پدا سے دائی کے مر شرا رب چھ وطن میں دیر لر دے جانی غریب نو چلے جا سڑے کنو پپلار سادارا چولے دے اور بیا را دے نپلار دے مخنے نا سادر لرے کا نپلار دے مخنے اور چلے کا تن دا مخ دا پلار تک تو شنے دے دا تبخی استر اور دا زناور پرنگ دے اللہ دے منگو ساتھی یو مسافری دا بل پلار مر دے او حلق دا دے ارسو چراشی کمائے حفلیو کا پردے خلق تے نسادر اچتی او مخی نو دے غریب دیر پچ ربا مسافر مائی چھ ماں سر بسو کم دا دپلا دا شکل میں بدل شو یا اللہ چھ سو کرا دے او مخی گوری نفرت بتی کئی دیر بد گمانی بتی کئی یا اللہ غرق شما غم دی او آدم آتا پری خور بنو زسو کم دا دے سر بس کی گی غریب خپا جلاش خوچ دیر یو جلو را چرک بانگو بنیائی چرک بانگوی تیتوی سوا کاغیب دب آنے دا دیر سخت ہے دی شوگری او دا دے غم دا صدمین پی خوب زور کو بس دا دا والی دا دیوالتا ہوں دشو خود دیو دا خوبی او دا سی زور اور شیلی چیئے چا غم خادی نا پی جنی ٹھیک دا خوچی سوا خراغ ہے بس یار دا دا والی او دو دکی دو سر چی دے پا خوب ورغی نو دل تکی او ناشنا خوب بولی دو وی خوب کی ہوئی دل چی دا دوار جہان و دا قید و جہان دربار رسالت کی حضوری ہو شوا دا خدا اخکل حبیب خوب کی ہوئی دو اللہ دی موتا مخیر وی پا یو آسمان سور دے دیر شکیل و جمیل خائط و حسن جمال خدا ورکڑے دے دیر گر ور پسے دا دا سور سرے راغے دا دل میں وی زما خاک ادرے دا تپوس کئی مانا زہو دے ما وا دل میں استا سوک مردی مارے او دا میں پلار مردے مسافر ما اس سسر میں نشت بے دا اللہ ذل جلال نا پی دا دا اس خاون دا اس نکوشو اور زوات پڑے خوب کے گورا ما بس آگر ما دا پلار دا مخنے دا سادر اوچھتے کا اور چی اوچھتے کا بس دا خفل خلے راہ سے راہ کا چلا سے راہ کو نظام دا پلار دا مقدس شلک دا سوار لسن اس پومائی چھو پڑا کی حریان شما چیرہ دا سوگ رے اللہ ما سخاوی وئی دا ظلمے وئی ورمندی مکی دا سواگی میں انہیں من انتا سوک دا خدا اخلی اما تزانو خیا دے راتا یا بچیا زستا سو پیغمبر محمد الرسول اللہ پا امت دا ارچانا ما ینم دا بچونا میں دیر زیاد فخ دی اوستاد اپلار حلق رات اللہ او خون زر عالم اچھ رسولہ تسنگ خبر شن ما تو اے زیا
زما امتی کا مشرق کی ہو کپ مغرب کی جنوب کی ہو کپ شمال کی چپما درود وئی قدم ماتا فرشتی رسائی چپلانے دپلانی زیے دے یا رسول اللہ پتا درود وی زبت دعا کم خوشحال شم اللہ نہ ولا وقت دے وارن مجھے تا دے پلا باہر اس پما بان درے تو تیرے درود شریف ہے سمرا عمل نامی دا گل پشپا دا زیارت پشپا دا طول امت فرشتی راوڑی مات ہے دربار رسالت کی خی چنی کی دا امتوی نم خوشحال شم دعا و توکم چی درود پکی نم مہر پی لگی دلی براہ راست اللہ دربار تلی کڈیرے نے کہ ایکڑی خوشی درود پکی نہیں ولی نوں دا فین سرشی او دا اللہ دربار تے فرشتی بیان شی اڑے نوں ننچ مات عمل نامی پیشوی ما پگے تا دا پلان درود نہ لیدا معلومات شمع دا پلانی درود نشتے فرشتو رات یا رسول اللہ دا عاشق دے دمش پخار کے دا بازار پا من کی پیو دکان مر دے بچے و تجاری دا حل ماتا فرشتو ہوئے بچے در عالم ز دنیا کی شفیع آخرت کی شفیع دا اللہ پا حضور کی دنیزان سرم او متی بال پریدم سے جنت تلاشی بچی ادا دا دنیا سخت ہے دنیا سرزی خما تد امتی پتہ لگی نو بیا ادا سے دے اثرے نہ پریدم دیوی چی دا مسلم آواری دن خوب آو دا خوب نا یز دم پرتا ہو شما پیدا شما نو ایڈا کہ آمان چلے کہا دا خونا خوب خوب کی دا چلتا ہو جی نکلا دا مخنمی سادر لرکو خود دس پڑکی گنے کے سار لسن اس پومے چی پورے شیعہ دا پڑکا تھے خوشحال شم آدھا سے خوشحال شم چی گویا زمان رسو کمڑے میں بھی خوز دے غم کے چیرے دا قبر گتی بس کی اللہ فرمائی ان الذین آمنوا وعملوا صالحات سیجعل لهم الرحمن غدا یو مسلمان دی ایمان خاون کامل مسلمانی عمل صالح کری اللہ والا پردے خلق دوستان کی دس پہ خپکی کی دا سے غم خا دے لراشی چاڈو نہ سبھی نشی کو لے خوش ہے دادل میں ہوئی کہ زاریان ناشتے ماں سپدے ڈبا میں مون زکو پتے مم میں حکم مسافر ہوا اور جسنگ سار مون زشو پدے بازار دا مخلوق دا ہر طرف نرامات ہے شیخی ہوئی یو بچہ نکا بڑے کم دے رہے یو دبل نہ کہی بل دبل نہ کہی تپو سن کی گی شاہ مسافر کم دے مر دے ہم مسافر یہ تو ماں فال رہو رہا تھے تو یہ میں کہتا بل مسافر بمڑی شد مردی خبر شید نو جماعت ہوئی چیز علمی سنگ نہ میں جید آپ لار دے مر دے یہ خواہ داغ مسافر دے تول خوشحال شو ہو دخار دا دمش خلق تول یک دم کشران قبروں تلال اور سڑی لے ڈیر پر عزت بانے خبروں کا نش ساریان سے مرور تاسو سنگ خبر شے وی تولا تو یہ ودل نیت چرتا وی نن خدا دو بجو نا پا دمش پخار کی پہر گوٹا کی پہر گوٹ کی دا اسمان پا فضا کیا وازو نا کی دل یو مسافر مو وفات شوے دے کچائے جنازہ کی شرکت کا اللہ بین سلوے اخدو کالو گناہو نا معاف کی خدا اللہ خپل سیارا نو بیا بدا ہر چاہ خپلے ہاں جی خدا اللہ دشمن شی نو بیا بدا تا سو چر تا ہم دوستا وہ نہ ہو جا اللہ دے مونگا خپل کی لی زمین جنازہ دا پلارو شوا دیرہ شکریہ ہو کا خلق یا دیر قدر ہو کچھ اللہ کدہ دا سے پلار دیئے دی چی عوامو تا پی جنازہ کے لیے سیدہ ملاوی گی اللہ و صحابی رحمت اللہ علیہ چی و مسلمان درود شریف پمین و محبت سروئی لدین اللو یا وزی فبلا نشتا نو اللہ دیتا سو امون لہ درود شریف دوائلو توفیق را دی نو فخ دوائے بسا نا چی مون زکے کم از کم شل پی روائے فجرت کہ اللہ پا آدم علیہ السلام درود شریف دماغ پا حبیب درود ہوئے خضر دل پیدا کو اور چھے اللہ والا بی یا حوا علیہ السلام پیدا کر دا چھے جیدی وہی سینا اللہ و تیو آدم نکاب کئے فزما پا حبیب درود ہوئے نو دا سر حساب نشتا دا مہر درود ہوئے چھے نکاب دے ہوشی پیغمبر علیہ السلام بانے درود دمر ضروری دے اللہ دی مولا توفیق را دے آمد امبر سر مطلب